کالو خاں، میکوں اے ݙسا، اے بجلی کݙوں آندی پئی ہے؟ واہ واہ، تیکوں پتہ کوئی نہیں۔ میݙے مامے دے گھروں آندی پئی ہے، مامے دے گھروں۔ مامے دے گھروں؟ جیا، جیا۔ او کیویں؟ جیلے بجلی لڳی ویندی ہے، ابا میݙا آہدے سالو نے بجلی بند کر دی ہے۔ ہیں وے شکاٹا نامرادا، جݙݨ دا میں اے موبائل گھدے می، عوام میݙے پچھوں لڳی ودی ہے۔ او کیوں؟ چوری جو چاتی وداں ہے جو انہیں دا۔ کالو خاں، لیول چیک کر۔ او کیویں؟ عوام ݙیکھ۔ ہیں؟ اے جتنا عوام تیݙے پچھوں؟ جیا۔ او کیویں نامرادا؟ او ہک جا تے کھڑا ہے تے اوندا پتہ میکوں ہے۔ استاد کالو، لیول چیک کر، لیول ساݙا۔ او کیویں نامرادا؟ نیرو دی جتی، بولکی دا سوٹ۔ ہاں۔ موٹر سائیکلاں ݙیکھ لائنیں تے۔ کہیں دین؟ کہیں دین؟ اے سارے چوری دین۔ واہ واہ۔ سامان ساݙے کولوں اتنا تھی ڳئے، اتنا تھی ڳئے، جگہ کائنی، دکان کرائے تے گھنݨی پئے ڳئی ہے۔ ہیں وے شکاٹا، مسجد والے آہدے پئین شکاٹا ساݙا موبائل چوری چا ڳئے۔ میں؟ اصل ڳالھ کیا ہے سا کالو، میں ٹپدا پیا ہم مسجد دے نال، بندے کھڑے ہن، جماعت تھئی کھڑی، نماز پڑھدے کھڑے ہن، ہک دا کال وڄݨ پئے ڳئی ہے۔ میں ڳیا، میں آکھیا نماز خلل نہ آوے، اوندی جیب وچوں موبائل کڈھی آیا۔ ہک تاں چنڳائی کروں، ݙوجھا الزام ہی نال۔ شکاٹا، اڄ کم چالو کیوں نہیں کیتا؟ اڄ ݙینہہ ٹھڈا ہے تے خاطر۔ جی۔ گرمی ہوندی ہے تاں دھپ ہوندی ہے۔ اساں جیویں شمسی اے چھکیندے تاں، تاء سورج دی، اساں ایویں تاء چھکیندے ہیں تے چلدے ہیں۔ ݙینہہ ٹھڈا ہووے، جھڑ شڑ ہووے، پچھے سروں نہیں تے چلدے۔